गड्डानी तियाबा एक्साइज एंड नारकोटिक्स साउथ जोन و پاکستان نے ویا ہواری کاروائی نیامت دا ازار اچھی گیش در ملکی شراب و بیئر دزگپتا در ملکی شراب بانی کیب زیری راہا چے پاکستانا آرگا بتگاں پا وحد کاروائی کنانا ایک قبضہ کنک بتا ڈی جی ایکسائز اینڈ نارکوٹکس بلوچستان محمد زمان خان ردا ضبط کتگے شرابانی میان سمانی نہادی قیمت 65 ملین کلدارے کساسی ای 5 کروڑ کلدارے شراباں ڈی جی ایکسائز گشگی کہ کاروائی ایک واضح پیغام ہے کہ منشیات شپکی کنوک اگا امی سرپدباں کہ زیری راہ شراب و دگا منشیات آرگ آسانے بلے قانون نگاہ گیش تیزاں دس گپتگی شراب ایکسائز تحویلیاں قانونی کاروائی کنک برجاہ شپکی کنوکانی نیٹ ورک کا بے نقاب کنگے واسطہ پٹو پل گیش کنک بھی وش نیوز گڈانی بلوچستان